الملاعب في القوة الهاربه. شو الملاعب كي داير. حتى السيد رئيس هذا ملاعب ولا الجمهورية فيرما نتاع بعد قليل. جلبانه. لازم على كاين اللي يبغى ما يكونش الكيد بين عنده المروك وداك الشيء ديال ما ينظموا كاس افريقيا هذاك ملعب الشيء. مثل ال terrain هذا كي صار الى دولة الغاز البترول ما فيهاش terrain. شكون اللي مازال الاخرين الغاشي راه هاز البارات ومن بعد داروا في الكراج. يخبيوهم. كيتسرقوا. ومن بعد كلشي كيتسرق. après-demain. ودي خروط. يعاودوا يجيبوهم. شوف الاطفال الصغار ما عندهمش وين يروحوا، ينحيوه ومن بعد يدوه للكراج يخبيوهم، ومن بعد غدوه من ذاك ولا après-demain كي يحبوا يلعبوا مباراة في كره القدم يعاودوا يجيبوهم، لانهم سرقوا في العديد من المرات، مثلما سرقت الاناره وسرقت امور اخرى. هل يعقل لمنطقه الرويسات، هذه المنطقه، ان يتم التصرف معها بمثل هذه الطريقه؟ استمعوا في كره القدم حاليا وفي منطقة تقريبا سكانيه، الناس تلعب المباراة كما قلت، وبعدها يتم نزع les barres، يعني المرمى و les bois ويديوهم. شوف الاطفال.